اڄ انشاءاللہ ویندے پئے معجون کوں تیار کرݨ واسطے۔ انوں نال ٹریفک وی ہے، لڳدے ہاسے ہݨ۔ منیب میکوں آہدا ہئی جو میݙی شادی واسطے دعا کر، تاں میں کھلساں۔ ساݙا نسخہ ریڈی ہے، ریگ ماہی والا زعفران۔ جیڑھے بندے آہدے ہن کہ معجون سربلند اقبالی فیک ہے، فراڈ ہے، گݙ وݙ نہ تھی ونڄے کھادا، پتہ ہووے جو کیڑھا نسخہ کیڑھی جاہ تے ڳئے۔ سفوف ٹھنڈک اقبالی، جگر، معدہ، مثانہ دی گرمی ایویں کڈھسی جیویں اللہ دے حکم نال برف گھلدی ہے۔ عشاء آلی نماز قریشی موڑ تے پڑھی ہاسے، ݙو بوتلاں چھوٹے گھݨ آلی ماکھی دے اساں وچ وڳائے ہاسے، ساݙی معجون تھی ڳئی تیار۔ تے ہݨ دیر ایہا ہے جو تساں اللہ دے حکم نال آرڈر کرݨے تے اساں۔ السلام علیکم، کیویں حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت چنڳی ہے، خیر خیریت ہے؟ اڄ انشاءاللہ ویندے پئے معجون کوں تیار کرݨ واسطے اور اوندی ونڄ کے اتھیں پسائی کرویسوں، سامان وی گھنسوں اللہ دے حکم نال۔ تے پہلے تساں ݙیکھ گھنو انہاں دمبیاں کوں، پوندے اتھیں ودے ہن، اساں فی الحال ودے ہیں پنجاب آلی پل کولوں، دریا واہندا پیا ہے۔ تے اساں انوں نال ٹریفک وی ہے، لڳدے ہاسے ہݨ، اللہ بچا کیتے۔ اے دریا واہندا پئے، ماشاءاللہ خوبصورت منظر ہے۔ تے میں ہک ہتھ نال موبائل نپی ودم، ولاگ بݨیندا ودم، ٻئے ہتھ نال موٹر سائیکل چلیندا ودم۔ تقریباً کم از کم 50 دی اسپیڈ ہے، 40، 50 دی اسپیڈ ہے۔ تے ٻہوں زبردست قسم دا موسم ہے۔ ہݨ انشاءاللہ وینے اللہ دے حکم نال ونڄ کے تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں، کیویں اساں دوائی گھننے ہیں، کیویں پسائی کرواوݨی ہے۔ اللہ دے حکم نال پسائی کروا کے سارا معجون بݨدیاں تک تہاکوں ݙکھیسوں۔ فائنلی اساں اللہ دے حکم نال معجون دے متعلق جیڑھی ادویات گھنݨی ہے، او گھن چھوڑی ہے اللہ دے حکم نال۔ منیب کوں آکھیا میں کھل پو، منیب کھلدا نہیں۔ اس ڳالھوں اساں انشاءاللہ ہݨ ویندے پئے ہیں پسائی کرواوݨ۔ پسائی کروا کے تے ولا ولسوں۔ ساݙا موٹر سائیکل ہے ریڈی اللہ دے حکم نال۔ منیب میکوں آہدا ہئی جو میݙی شادی واسطے دعا کر، تاں میں کھلساں۔ میں ایندی شادی واسطے دعا کیتی، پچھے کھلݨ لڳ ڳئے۔ فائنلی اساں انشاءاللہ پہنچ ڳئے ہیں پسائی آلی دکان تے۔ فی الحال کبائے the number لڳا پیا ہے، کبائے دی دوائی پسیندا پیا ہے تے انشاءاللہ ہݨ ساݙی دوائی پسیسی اللہ دے حکم نال۔ جالی موٹی لئی پئی، میں ایکوں آکھے، میں کہ چھوٹی جالی تبدیل کر، اللہ دے حکم نال ساݙی دوائی اوکے بالکل پاؤڈر دی کر پیوݨی ہے۔ اے ساݙا نسخہ ریڈی ہے، ریگ ماہی آلا، زعفران آلا، انشاءاللہ ایکوں ہݨ پسیندے تے وت اللہ دے حکم نال جلد از جلد تہاݙی خدمت وچ حاضر ہوسی۔ جیڑھے بندے آہدے ہن کہ معجون سربلند اقبالی فیک ہے، فراڈ ہے، اے انہاں واسطے اسپیشل میں ویڈیو بݨائی می، میں کہ ثبوت ہووے تاکہ انہاں کوں پتہ لڳ ونڄے انشاءاللہ اوریجنل ہے، پیور ہے، دیسی ہے، فراڈ کولوں پاک ہے انشاءاللہ۔ کہیں قسم دا کوئی فراڈ کائنی، کوئی بازاری شے نہیں، اپݨے ہتھ دی بݨی ہے انشاءاللہ، اور مناسب قیمت تے اللہ دے حکم نال جلدی تساں آرڈر کریسو تے تہاݙے تئیں جلد از جلد اے پہنچ ویسی اللہ دے حکم نال۔ تے اے انشاءاللہ پہلا نسخہ جیڑھا ہے او تھی ڳئے ریڈی، بالکل اٹے دیگر تھی ڳئے۔ پہلے نسخے دے وچ میں آکھے پرچی سٹوں چا تاکہ کھاتا رل مل نہ ونڄے، گݙ وݙ نہ تھی ونڄے کھاتا، پتہ ہووے جو کیڑھا نسخہ کیڑھی جاہ تے ڳئے۔ اے انشاءاللہ گرائنڈ تھی ڳئے تے ہݨ اڳلا نسخہ تیار کریندے پئے ہیں اللہ دے حکم نال۔ او وی گرائنڈ تھیوݨ آلا ہے انشاءاللہ، ݙیکھ گھنو، او وی اٹے دیگر تھی ڳئے، پیسٹ تھی ڳئے انشاءاللہ۔ اللہ دے حکم نال ٻئے ݙو نسخے رہندے پئن، او کر کے انشاءاللہ مصلی سفید آلا نسخہ ریڈی تھی ڳئے اللہ دے حکم نال۔ ہݨ ٻئے نسخے دو رواں دواں تھیندے ہیں۔ ہݨ انشاءاللہ گرائنڈ تھیندا پئے سفوف ٹھنڈک اقبالی، یعنی کہ